رضولداری شنالی اگی حکومت برای مهربانی ایک شر علی یا تمتا وی خدا سر شری گفته مجبوری ہے اللہ تبلا عزت تی بچو ای نال بند نچو گئی خود خودکشی کی ودا مچ تی کس مو موڑے ساتھ میر عبد الخالق نمار مغروری نشر نے حسابت کنا اوران زی املک نیٹنی کنا ما سن چنا دا وڈو ما سن سی دل زول زول بزدیش یا شو دیو یا ایت نا دیکی ای غلام احمد ولد محمد خیر نماروٹ چاگے چیتر ٹھکنا ارائی ساکب میر عبد الخالق نمار مغروری نشر نے حسابٹ کھنا اران زی املک نیٹنی دل زول زول بزدیش یا شو دیو یا ایت بتکنی نکا دیو دا کنا گزارش انا دی غریب سٹک مزرکار بندہ سٹک تے نیلو مفکنے اللہ مار افغانے صرف وہ مارکن ابدا مارکن وہ ڈھوئیں گا تے کچھو کیلو مفکنے بندو افکنے صرف کنے جنہ ذات سٹک اورا گئی ان پیشہ مرے ہو کہ اورا نزی ہے ہم لگے کک اورا خوز تکا شوک کلاش کو اپنا گئے شراب اک دوٹی اورا انتری ہم لگے کک ماسی مگے چلا دیتی ہے دا مجھ تو سنگا سرکی مصر سار مصر کی آئے وہ نا سرک کنے گزاری شنہ دی اگے حکومت برائے مہربانی ایک شر علی یا تمتا وی خدا سر شری گفتے مجبوری ہے اللہ تبلا عزت تھی بچو ہے ایک ڈال بند نے چھو گئی خود خودکشی کی وہ دم مچ تھی کس مو موڑے دا ساتھ کے دا چتر نہ سی نا جی ہاں دا چتر نہ سی دا نہ بندا ہے دا اج نور محمد نے علم نہ ماری وہ منسنی ہوں نہ منسنی ہوں لگتی ہے وہ سب دان پائے گی وہ جانتے ہو انت کی پڑی وجہ نہ دیکھ زور زبردستی ادا مسجد کو کرنے تک دا افسانہ ہوش سالا مسجد کو نماز میں چنا ادا دے اگے اتری تیز تفیر دی فوج نے صاحب اٹھی دا زور زبردستی اٹھی ہوت نہ میں شراب اکتوٹی کوز کا شو قران تچی تو فق کو پا شراب اکتوٹی قران تچی بننگ تو جی اس پہ ریچ مچ ہی پارے نٹک اموز دے ام لگا رہی رانا تھی ہم پارے نٹک مست نمبر بار اور اورا گبسو نہیں یہ اموز ایسا پانی ہم پارے نٹک اللہ تھی ہم پارے نٹک پین اس پہ ریچ میر مزدور ہم پارے نٹک مچ سیر خلو کو اک نہ پارو کی چف دور چی اک کے پارا جی دار بندن سکی نکن کن کتن اٹھتے نا کلیسن کنا دا عذابی کو اسی تسکر بیمار ہے
اوراچ تمان دالم سائی سے بڑھا ہے